ليلي بزتجرلا سربرايز بزجرم سربرايز بدستا نبيها سلام سلام كرات بيتساب كميل لهم دحنا أنا سلامي زير مسكن كم سلام زلهو نسخم ببزلهم سلامكم بزحت رفيا للي خراتي خميل لهم كمي غنيهم نا لما عندون حزر زالت فيديو حزم زيالخو اسكا مجرشات خطاتلوا سدمانا الكم تلومد نا أليكسنا ليلي مالتي وحزم زيالخنا اسكا مجرشات تخطاتلو لايك شير ما يترسعوا خوراتي بيتسم زيخونكم سبسكرايب بمقوار بيتسوخونه لكم يدلي بيتسم نزخونكم دما كم تلومد خلق زي مبرتعهم يفلين خوراتي تعمي إذا مسكين تعمي إذا فتوكم እናኸዝውን ብላይክ ጀምርዎ ላይክ ነገርኩም እስከ መጨረሻ ተከታተሉ ማለትዩና ብዝሓለፈ ኣምጤልኩም ነበርኩ ናይ ሊሊ እና ኣሊክስ ይቅርበልለይ ኢሉ ከሐሰክ ኢሉ ይቅርታ ከም ልገበረትሉ ብጣዕሚ ደስ ይልና ነይሩ ሽዑ ዝሽዑ ማልቲ ካብ ልገዲም ዝሓጉሰኪ እምበር ዘንባዕኪ ኣይገብር ኒሉ ማለት ይኸራት ቤተሰብ ከምኡ ደማ ቃሉ ያጽፈይ ማለት እዩ አሌክስ ደማ አንቲ ዝገርም ሰርፕራይዝ ገይርዋ ነሊሊ ብደስታ ተዋሂጣ ማለት እዩ ሊሊ እሕና ወንደስ ይልና ምክንያቱ ከም ትخل ከም ተኸማይ ተኮይኑ ኣነና ሰብ ደስታ በቃ ንዓየል ተገበረኒ መሲል ይስምዓኒ ሰብ ደስታ ይልወስ በቃ ደስታ ይስምዓኒ ንዓየለ ማለት ይኸራተይና እስኻትሙን ሆሙ ክትሆኑ ተስፋ ይገብር እና ሊሊ ደስ ይልዋዩ በጣም ደስ በሃል ሰርፕራይዝ ወኒ ፍሊል ወለ ማለት እዩ በጣም ዝገርም ሰርፕራይዝ ይነኸራተይ ሊሊ አሌክስ ደሞ ያው ፍቅሮም ብዙሕ ትርፍ ይበል እስካዕ ዘለዓለም ይኾን ውላድም ውን የርእዮም አሐጥር ጊዜ ተወልዲያት መስል ሊሊ ለብ ሰላም መብራን ትገላገላ እና አሌክስ ከምዚ ሁሉ ጊዜ ተመጽዩ ያው ቃሉ አያጸፈን ገወዝዩ ለተኸታተልቱን ቃልአት ይነሩዩ ማለት ይኸራቲ ሊሊ ለተኸታተልቱ እና خال قديم كم زيت وكيلي قالات ينيري هوراتينا خم قالوا مسهرة دما أو قالوا ترخي ولا مالتيو نا بتعمي قرمي ليل بتعمي دس ليل مالتيو ناي مكينة ستقطع غير الله مالتي كوراتي مكينة زقرم مكينة حبر يقاري بتعمي دس ليل مالتيو እና ደስ ሊል ሰርፕራይዝ ገይርላ ሳንኳን አይ አመነትን መጀመሪያ ያው አሌክስውን አርክቱ ሂዝዮ ሰርፕራይዝ ከገብራተሎ ያው አርክቱ ኒሮም ከም ንበዓል ዳጊ ንበዓል ወይኒ ንበዓል መንዮም ስሞውኒ ቲክቶከራት አነ በጣም የልፎቶም ትግዙ ሓደ ማሕራዩ ሳደማ ትግራዊት ያሰውይቱ ማለት እዩ እና በጣም ደስልልኻ በጣም ፍቅሮም ሁሉ በቃ በጣም በቃ ወይም ሓራዩ ወይ ትግራዋይ ገለ ይባሃሉ ፍቅሮም ደስ ይብለካ ማለት እና ያው ልሳቶም ኒሮም ማለት ይኸራቴ በደንብ ገይሮም አማቻችዮም አንበባ ገለ ገይሮም አይና ጨፊኖም ገለዮም አምጽየምዋ ሊሊ ያው ገምቲ ለምዋ ምትግምተተላ እንኳን አይገመተቲ ብቻ ዲኮር ያተዘጋጀ ምክንያቱ ቤቢ ሻወር አዝኸሳዕ ስለልኸነና ቤቢ ሻወር ዲኮር በቃ ይላ خم ገሚታ ማለት ይምበይ መኪና ገለላ ዛውያዊ ነገርስ አይገመተተይ ያው አመነቴ ውን ያው እንትን መስወለቶ በቃ ሰርፕራይዝ መስበላ ከተአምኔ ቃለቲ ምክንያቱ በቃ ከም እንዴ ዝራዓዊ ነገር ትርኢት ታለኻ በጣም ትድንግጽና ያው ክንደ መኪና ትኾን በእውነት ያው ሐቃለ ትድንግጽ መቼም እና ኸራቴ በቃ خمزيهم انتن غيرهم بطعمي دس لك
أنا دمو جزا أيلا تتصبخني رمات كرات بيتسب انتن جيم بقدمي سيربرايز بتشا أقرب لكم وني ريه سيربرايز يو جنتاي مخانو سيربرايز خجور أيضاً جنتاي مخانو يفلت خيله جن أنا تاي جميتها مثل كرات بيتسب جزا مالتينا يو جزاون دحر مكينة يو قلعة دحر قلعة دمو مكينة تتقرب له ما إنه جزات سربرايز تزجبره تسفاي جبره مالتي خرات بيتسب جزا يو دس بالي جزا زمسلو نجري لي كاب كراي جزا كاب بقى كابزح نجر جزا زمسلو لي كراي جزا خزي لافتي لا الخ جزا تغير قله كوتتي الوز حكنا ناو علم جزا وانت يزجورو بتعمل دسي لنا مالتي كورتينا أبزي زخلو بقى تخريا نورة تخلو توخيا نورة زخلو تبسات نورة أو زي كحيسوا مالتي خورات بيتسا أو زي انبا حيزا قلا انبا مسيلوا دي كوريا قلنا مالت نيرا مالتي للي بقى قمتي لموايا وخدت قمتي خالتي حدا جزي ديكور حدا جزي بقى التفل عليه لالت مكينة قالتت ياو أي جمتتي نيرا خورت بس أجين بقى متعرش علي عينا من مسخفة الله بقى بسرعة أمنتي لكم خط أمني خالتي بقى خرج وجميرهم ولا زم معركته ولا دقي أي أمي لك محل الليلة محل الله مالتينا يوم بمجرشة أمينة زرس كعسون خلطة سمون سكال الريو الشعوية بدم بخامل دخل القليلة هاي بايزوي أمينة يكن ممكن له جوه هذا اللي يخون بي ندوم نبيعه بونت بتعمية بخيا نوع مزرية أي لما عندي تخي قليلهم خريم وا بتشابه هي تقاريت أتنبي عينا ملي الوا ناي دستا مالتي بدستا بتعم دس للولا بقى نبي عدستاون ينبعي بتشا حزن قال لي خاني تنبع يمنا دستي لك يمنا حقستي لخاون يو زي تطبخ اي نجر بقى تحاسو مو تبهقو زي نجر سو تبهقو مو بالخانه بقى زي حاسو خال نجر زي نجر سو خسخ اعترلو زي حاسو خاي نجر كن خطقورو اللي يتخيل تحاسو مو خطقورو اللي يتخيل انت تشجر كايخون تاس الخانة تسقام يخون بقى بايزوي بالخانة بقى بيلكا تخون تلو بكاودمو زي نجر سوزي الحاسو خايو خطروه لي حاسو خايو استحاسو النورة بقى تمثل خاطرلو تبهاو تلخا ويبسطوتا ملكي ويكعب الخانة بقى تقنية تلخا ترخو تلخا بتعمي يخات حقوس بتعمي ولا زنافو خاي يسوي يخون أبزحيو بتشابو يخوني نافو خاي يسوي تقني خايوين يو بتعمي ترخو تلخا بدستا بتعمي هاتي نبا بتعمي هاتي تنقز مو يو زي أماكيناون يو بو مخنياتون نبي عماليتي دمو بكينا بتعمي دستي الكالرا بتعمي فوتية بزح تصلموني خانتن بزح خالي حروني خانتي نابقى بتعمي عدد ساليت بتعمي أنا والفاتية مالتي مكينة إن شاء الله عدي تخطر لنا نجزء مكينة نجزء تجزء أنا أي فلتي نا بزخانة حورا بتعمي عدد فاتية بتعمي عدد ساليت مكينة مالتي كم زي عينة حوري بتعمي دسلول مالتي نا مكينة جزء يوم يولكم مالتي كرات بسب بتعمي دسالي ياو بدحر مكيناون جزاء يقررهم قلعون بسلام يولد هوراتي ليلون خمز خل جزي خمزي دس تبلا خيا بخالي نقراتون دس كتبلا احنا ون تسفى نقبر مالتيو
ብጣዕሚ ኣብዚ ኸዚ ጌርካ የለለኻ ኣሌክስ በእውነት ብጣዕሚ ጽቡቕ ኢኻ ማለት እዩ ልሰበይትኻ ለለካ ክብሪ ኩሉ ከምኡ ተትኾን በእውነት ኣብዚ ሚድያና ብኣካል እውን ከምኡ ተትኾን ንምነ ማለት እዩ ሎም እኳን ብዝኸስ ሰዓት ፍቕሪ በቃ ብዙሓደ ሓደ ናይ ሓደ ሓደ ሰብ ላርእኻ ምፍቃር እውን ዘጸግመሉ ግዜ ኢና እኒአና እሞ ያው ናይ ኻትም ኣብ ሓደ ሓደ ትርኢ ተለኻ ደሞ ፍልይ ዝበለ ፍቕሪ ብጣዕሚ ዘደስት ፍቕሪ ኣለዎ እሞ ብጣዕሚ ደስ በሃሊ በእውነት በቃ ኣብ ሓደ ሓደ እኒኦ ጽቡቕ ነገር ዝፍቕረኞም ልሰበይቶም እንክብካቤ በቃ ኩለን ድልየተን ገለ የሟልኡለን ስለለለዎ ሓደ ሓደ ወዳት ብናዚኦም እውን ተስፋ ትገብር መብዛሕትኡ ድማ ያው ኣብ ምጥላም ገለ ስለለሎ ብኣቶም ድማ ተስፋ ትቆርጽ ማለት ኢና ያው ኩልኩም ኣወዳት ካብ ኣሌክስ ተምሃሩ ልሰበይትኩም እንኳን ዶ ጠኒሳ ወላ ተይጠነሰት እውን ምኽባር ልመዱ ማለት ኩራት ቤተሰብ ኣኽብርዋ ተንከባኸብዋ ታይ ትደሊ ሰበይቲ ምንክብኻብ እያ ትደሊ ምንም ካልእ ነገር አልትደሊ የለይ ተንከባኺብኻያ ተኽቢርኻያ ያው እዚ ድሌታ ማለት እዩ ኩራተይና ካልእ ነገር ምንም ኣይመስላይ ብቻና ካብኣ ተምሃሩ ካብ ኣሌክስ ተምሃሩና ናይ ልማዓት ቪድዮ እዚ ይመስል ነይሩ ኣብዚ ሕልኩም ይቅርታ ላለፍለፍኹ ማለት እዩ ደስ ይልኒ ኣነ ለው ብደስታ ኢልኾን ብዝኾነ ልማዓንቲ እዚ ይመስል ቪድዮና ቀጻሊ ሒዘልኩም እስካል መጽእ ያው بسلام قني مالتنا سبسكرايب يترسعوا لايك شير يترسعوا خورات بيتسب رأيتكم ون هاونا ياو جيجا قالت اليو رأيت تصبقينا رأيتكم أي فلينا خلقكم يدلي نا ياو سسنا يو لكم